ربين كينيا نبدا سنيما الحمد لله يا موتي عالما أمنته إسلاما تلشاجرون ما انفرما تركنا كل المانما سلاسة كاركنا لما دنيا تغمجون التنجرات ما حرت انجرات غروب دافما يا الله يا رحمن ثبات نوكني نبدا افتديني رحمتك ديني والله دينك انا ما بدا فمنه جرچن سينا وركن بادن نورك جراف ذهبته وسادغن حقيقة صدر كاسا كنم فهمه أمتان هرقتين كان يوم لن تو هرقني سلا إرهن ترقن وهمنتيني من سادوبة منه كجلا بريدا كان جل فمه يو يادن ربين غلط قلفن برادر بنكمنه نوكن رحماني نبدا افتديني رحمتك ديني لك الحمد ربي أرجو مكيتني نبدا افتديني رحمتك ديني سياقا ورقانكو هنده المانما نمن إسلامته نما فيلتما فيلما تركبا سينشوفن علمنما إني نمني شومي نمو ما شارما نما ربي شومي موتي نرزف سما قرآن عنو فلتي أمنتي إسلاما ننجده ورضيت لكم الإسلام تايتها انشارمني لبداس رحمن والله كسما فدو قلبي داني نبدا افتديني رحمتك ديني نهاودن ربي فالك قلتي غافا اسلام من بكدمو غه ومن رغرر كابدي دميا ارغوفتا غافا مغرب قلتي غافا وانت وينو هندي بكغه غافا دين كلين كان خالقاتي غافا قول ربي وانو في فلغه ظالم خاين يا كان جرتي إنسان سودا ملي والقلي قبيه يا قمتشونا ما عمرنا تجهه ربي نسافته أرجينا سريديني نبدا افتديني رحمتك ديني أوه فارون كربي تيونا ما مفارسه ديني ساقه كان رانو بس غلطك قلبي كنيرانو كسه نعم اسلام نكابو انفتو دسه كلام مليون ميكاتو برسه ديني فقير وان كم نغني يوم سه ديني سورة سافية سوال كتسه كان دي قراجة ونتي توكم سه كان همزة بلال ونتبولهم سه كان جالال لبو ولكن نسيسه حمله دوم كسه لا قلبي داني نبدا افتديني رحمتك ديني قالني ربي دا يوم ممهدما كان الرنبوسي كرا دين إسلاما ربي نتي قبرو كينيا توكيشما أمني إسلاما كان قمنا قما قرآن سنبيين كينيا سكسما قبلان كينيا توكيشنا نفتو سالما سير سادين سيسايا نساتكما وهندا ولتدي فنيون بولما نما قلبي كبوف كنم تنوني ما نمني ربي تمني هندي ورقتما صدرك إيماني كفا والجالما صدرك إيمانا كم بك ربما إن كبو شكما أكاسي دبيني نبدا افتديني رحمتك ديني أمانو فمانو دابو دا والجالا jecha kana mi gafagessana lala namni rabbi tamani abba fede jala walitenge tatu jede rabbalalan namni rabbin dabe de gada wallala adunya dumarata sifachu taala bora akhira dake dandama talala ayya wa wallala maluma godanif nubada aftedini rahmatak itini من ربي ساتمني إلى لا وانا خير يا دوان دنيا جالا
يا دسادر سفقين تلالا أمريكا مو إسلام ما دام مدالا شرنا متي يا ربي تنالا جدي هم نسا خيرك فيالا إيقتا جراتا وحرام فحلالا نمنكي قبتي انجدم ولالا حكيني باطل يسا والمدالا لا يستوون بك جدوسنا لالا أكنا والجالا كفريني في ماني نبدا افتديني رحمتك ديني نما ربي تمني كم بفتي فكتا يومي وادا بوسيوتا يسركتا إيسا جسمين دارهم كم نوفتا وكم ندال جاي إتاو سكتا ربي ذات تمني رسول جالتا أمان ربي ساركا إيقتا كناف جهال مشرك سوري سقبتا بروب الإفتا ديقامي ديني نبدا افتديني رحمتك ديني نمج قلبي تيني لاله بطو دبين كنا كني وللرافقاتو موتي الدنيا قوتو جبا فدتاتو سوري سقباتا كازنان ساقوتو بيا دنيا كان هم من نجراتو والله قباب دم فدتاتو نما ربي تمني ولتنكداتو أكيف دكنا وللرافقاتو إني مؤمن بركنا ننجراتو ورقانو تاتو دبته قراني نبدا فديني رحمتك تيني دين إسلام كيادة سمسومسو كانت وانكمني قلبي سترومسو بكم سانسدا بسمو سكرومسو كانت كتامو كبوسي كرورسو كنت مؤمن توتا ولتفرومسو مؤمن ربي تياماني دوغومسو بيا فدرك وسو ولتتوكومسو كالوينا جاويلومسو كالوينا أرجومسو نمتي تشادوغومسو يوغالي في يكيني نبدا افتديني رحمتك ديني لك الحمد ربي أرجو مكيديني نبدا افتديني رحمتك ديني